Assalamu alaikum. Cours le théorème de Gauss, page 1. Le théorème de Gauss, Nadariyat Gauss, c'est une autre façon de calculer le vecteur champ électrique. إذا نستعمل نظرية غوس لحساب شعاع الحقل الكهربائي. هي طريقة أخرى لحساب شعاع الحقل الكهربائي. Pour ça, nous allons introduire quelques notions. Alors, premièrement, on va introduire la notion de vecteur surface. إذا الآن نشوف بعض المعلومات جديدة ونبدأ أولا بشعاع المساحة. إذا المساحة تكون مادية أو خيالية نمثلها بمجموعة من الأشعة. Donc une surface S, matérielle ou fictive, est représentée par un ensemble de vecteurs. إذا نقسم المساحة هذه المساحة S نقسمها إلى مساحات صغيرة، مساحات عنصرية تشبه مستويات، وكل مساحة عنصرية DS نمثلها بشعاع DS. Donc on décompose cette surface en toutes petites surfaces, des surfaces qui ressemblent à des petits plans, d'accord? Et chaque surface comme celle-là que je l'ai représentée ici, elle est désignée par un vecteur surface. Alors, هنا عندنا شعاع DS. إذا شعاع DS كما نعرف الشعاع له 4 خاصيات. أولا له le point d'application، نقطة التطبيق. إذا نقطة التطبيق توجد على المساحة DS. ثانيا الخاصية الثانية هي المنحى. la direction est perpendiculaire à l'élément DS représenté par un plan. إذا المنحى يكون عمودي على هذه المساحة DS المتمثلة بمستوي. يبقى لنا le sens. Alors le sens est arbitraire، معناه أن الاتجاه اختياري، ممكن نأخذه من الفوق إلى التحت أو العكس، ولكن الاختيار لما نأخذه فيكون بالنسبة لكل عناصر المساحات العنصرية. وأخيرا la quatrième caractéristique du vecteur c'est le module، الطويلة، فطويلته تساوي القيمة DS. D'accord? Donc la surface ainsi représentée, la surface est ainsi définie par un ensemble de vecteurs, liés أشعة مرتبطة. ونقول بأن المساحة grand S أي المساحة لكل هذا الجسم، هذا المساحة الكلية ماذا تساوي؟ تساوي مجموع المساحات العنصرية. هنا التكامل، هذا التكامل معناه التكامل هو نجمع كل هذه المساحات العنصرية هنا. الآن ندخل إلى المعلومة الثانية. المعلومة الثانية وهي l'angle solide، الزاوية المجسمة. إذن قبل كل شيء نعرف أولا ما هي الزاوية. الزاوية التي نستعملها كل يوم تعرف بزاوية في مستوي أو الزاوية المستوية angle plan. اللي هي الزاوية اللي نستعملها في الهندسة، اللي نستعملها في لا تريغونومتري. d'accord. Donc l'angle plan c'est ce que nous utilisons tous les jours.
d'accord. إذا كيف ناخذ قطعة من مستوي محصور، ناخذ قطعة من مستوي محصور بين المحورين OX و OY، ونعرف زاوية θ على هذا الشكل. Donc on prend un morceau de plan compris entre les axes OX et OY et on définit l'angle θ de la façon suivante.